بسم الله والولد المنفس قدسن حدا ملاخ امين كما يمسيكم زخبركم احواتن احاتن ابزنا له مشت استمهرنا منفساونت على هيوت من اسيات زبرار استي كرينا منفساونت على هيوت من اسيات اذا استزي اكل تخفال غيره قربه لومي قدما يكفالو قربي صباح مشت كلا يكفالو قربي منفساونت على هيوت من اسيات اذا استزي وانا اقداسينيو بزحات من اسيات وكريستوس كمرحو هيوتهم سلام انكسانة كركب وزيابير زتقابلهم سبات كخونو وشتهم هدأت مليئو أقدس مقدس مزيون بمزمور بمسكانا بعد التابو داسي خقر قلوه مزايقهم كانت صرو وانفسوين ناك زيابير سب كخونو زمن نيوان زحاتوان ايو نزحتو زنم من لاس مبار منفساونت أبهيوت من اسيات كنبال كلنا مسؤوت أساسي رزمت أزرار بادلو منفساونت انتايو منفساو سب كنتايو بخميك زبلو والسنتحتتات كن من لسنا كم فعال اكزيابير استمسكن يخون أبز مجمّر قلتها أن تموتو حسابا بار منفساونت هذه هيوت من اسيات كنبال كلنا أتي منفساوي كخون دليل زلنا كلا يكون سريو سب كونا وخا من اسي سلازي سب انتا يتوعتو إلنا كدما خونات كنحتت يدلي نزعتو زن كدا من لسنايو منفساونت عب هيوت من اسيات زبل الأستي وصبوه ردانا ايو سلازي زخون السب مالات أنا مسخاتكم كم سب متن أبزن برزي انتاي شوعتنا زبل مسرقة وحطو كنبل نشينا سبب بار أب هيوت أملاخ كساتب تفتيرو سب أب هيوت أملاخ كساتب تفتيرو بهيوت من بار دما شوعتها من بار مالتي أب هيوت أملاخ مستاف مالتك أب سقى أملاخ من بار مالتي أبسط أملاخ منبر مالتك نت أملاخ زدليه هيوت منبر مالت نت مسرتاوي حقتات نايكزي أبير أبقالو تقليش زلو تقزي كمنبر يسمى إزيو تي مسرتاوي سواعتا ودسا قدس باولوس نإفيسون كريستيانا بصحافو ملوقتو أبقدامي معرف شنتايبل نحن نوداسي خبرو تفترنا إذن نأملاخ أما قدسو كنودسو كنمسكنو استفترنا إنا أبهيوت أملاخ كنساتف إذي أبهير باهرنا بمنفس تمريحنا أبقى سأتلاتو النقلقل سب كنسنا فولي أقلقل بأي منفس قدس استتصوعنا سباتنا منفسونا تنتهيو منفسونا زبحل كاوشت النت زنقل حيلو كمنفس قدس زمنجو أماني أما أنتوي هيوتو زغلصو باتي كاموس تنسى كريستوس زتحدث السب زنبرو ناي منفس قدس ناي ناتسنت هيوت مالت إيو منفسونا تكلم كلنا كمنفس قدس زفلفله كوينو أتي منفساو سب دما كم ولد أملاخ كوينو بقى تسالي زعابيلو نايفت سمنا هيوت مالتيو أبز عالمنا منفساو هيوت وانجيل مريحكا وانجيل مريحكا كتسالي مريشاتات ناقبركا زنبرو سواعتا مقدس نايم قدامي ملأختي يوحنس 3:6 شمونت سلازي منفساونا تنتايو نزبر حبتو ندقنا كموغينا خريو كلهم كريستيان آمنتي بمستيرتهم كت آبالات بيت كريستيان سلازي خلو بحيلنا زي مستير مالتهم كتكا كريستياناوي آمنوخو نخفتسمو مسالي وحابو داقم توليدهم ودد اكزيابير سلازي خلو نتكا بيت كريستيان ستقبلوا هايمانو أكرم سب كسبكوهم كنبروان تحزات يوم سلازي كلهم إمانا مستيرا ميرون تقبلهم أصبيهم
بيت خريستيان يحابرو ستافيهم يزايدو فولي حيل منفس قدس أبي وتم كسرحكا سلزفقدو إذ منفسني أملاخزي منفساويان مالا نايكزي أبي السبات يقبرو منفساونت كررت إحنا منفساو سبز بهالكمني عندنا تصورين لنا مالتي منفساو سبز بهالمني مسرته منفساونت مالت ني أملاخ سب مخان مالتي كم أملاخ مزيكا نب أملاخ كتملس مخانك فلات يو إذا منفساو سب كم أملاخ مزيو نب أملاخ كم زملس زفلتن زنت سرن سب منفساو سب እግዚአብሔር كم زفقرو زفلت بأملاخ تسفى زقبر يفكرك زبل دبس أملاخ زسمعيو مزمور 63 منفساو سب نبلو እግዚአብሔር አምላክ በወልዱ ኢየሱስ ክርስቶስ መዳረክ ተአልቦ ዝኮነ ድህነት ከም ዘፍቆረ ዝፈልጥ በእግዚአብሔር አምላክ ተስፋ ዝገብር እግዚአብሔር አቦ እግዚአብሔር ወልድ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ስላሴ ፍሉይ ፍቅሪ ከስምዕዎም ከለው እዚ ድምፂ እዚ ካብ አምላክ ከም ዝመፅእ ዝተለማመደ ሰብ መንፈሳዊ ሰብ ንብሎ መንፈሳዊ ሰብ እግዚአብሔር በዝኾነ መንገዲ ከም ዘይነጽጎ ዘረጋገጸ ሰብ መንፈሳዊ ሰብ ዝበሃል ትውክልቱ ኣብ እግዚአብሔር ዘንበረ እዩ ዳዊት ኣብ መዝሙር እንታይ ኢሉ ኣነ ግና ነፍሰይ ኣብ እግዚአብሔር እያ ትውከል ኢሉ እዚ መንፈሳዊ ሰብ እግዚአብሔር በዝኾነ መንገዲ ከም ዘይነጽጎ ተላ ከም ዝሕብሕቦ ዝተረድእ ሰብ መንፈሳዊ ሰብ ንብሎ ኣብ ድኻምነቱ ብትሕትና ፍቅሪ ኣምላኽ زيودا حقي مخانا زفلت فطور فساو سنلو عبد خامنته عودقته بتحتنا فوق الاملاح قبل اليوم زيودا حق مخانو زلالي سد منفساو سد دلايو بسم الله املاح اسماميو زخل ويكا خون زمرا تسد زيت منفساو النت ازيو اقداسنتي زعج مودات ازبل كوي መንፈሳዊ ሰብ ማለት ድላዩ ምስጢላይ አምላክ አሰማምዕ ዝኽእል ወይውን ካብ ፈቃደይ ፈቃድ አምላኽ ኢሉ ዝመረፀ ሰብ ከመ ተሓሳስባ ቅዱስ ጳውሎስ ሐዋርያ መንፈሳዊ ሰብ ዝበሃል መን መንፈሳዊ ሰብ ከመ ተሓሳስባ ቅዱስ ጳውሎስ نتقدم زنبرو لزنبرة بخفوت منيس تبراشو أرجع سبناتو زغنفته بتحساسبو استحدثه نتبرع እግዚአብሔር بصيركن كنسنا استفتره حدش سب زلبسه سريو ويو كلبس زوسنه سب امنا يلوت مسرح زركب سب ኤፌሶን 4:24 ስለዚህ መንፈሳዊ ሰብ ዝበሃል نايت ماله زنبر زي كونه نايلو مزنبر جنا نايت ماله أرجع سمرة زغنطة بتحساس مستحدثة نصير كدسنا بستفترة حد السبنة كلب بس السنة دوي زوا السنة سب نجزي أجهر سب وحيرو يتوان منفساوي هي وتكلم لنا كنا نخاء منفساوي هي وتنا أفكار إذا مثل خناتي زعب زبير حتى كنا نعلي منه إذا منفساونا ترينا منفساو سبون رينا صوعتنا ورينا منفساو هيوت كان تايو سلمن تاينا لو مي منفساو هيوت كان نبر تدغاغاني صوعتا زببلنا زلو ابزل نبرو عالم زحشت عالم زبينا زلو سماياو منግስት ንመውራስ ኣብዚ ምድሪ ዝንገብሮ ጉዕዞ በክርስቶስ ኣብ ክርስቶስ ምስ ክርስቶስ ክኸውን ስለዘለዎ ነዚ መንፈሳዊ ህይወትና ዝዓቢ በኃይሊ መንፈስ ቅዱስ እዩ መንፈስ ቅዱስ ጥራሕዩ ንመንፈሳዊ ህይወትና ክልውጥን ከዕብን ዝኽእል መንፈሳዊ ህይወትና ከዕብን በኣር በቃል ኣምላኽን ብምስጢራትን ዝተኾስኮስና ሰባት ክንከውን ኣለና ቃል ኣምላኽ ጥራሕ ኣኻል ይኮን ወይ እውን ምስጢራት ጥራሕ ኣኻል ይኮን ቃል ኣምላኽ ምስጢራት ዝተኾስኮሰ ክኸውን ኣሎ መንፈሳዊ ህይወትና ከዓቢ እዚ ከዓቢ ዝጀመረሉ እዋን እምበር ስራሕ ኣምላኽ ኣብ መዓልታዊ ክርስቲያናዊ ኣነባብራና ክረአ ይጅምር እግዚአብሔር ይዱ ክንብረና ክባርኸና ክመርሐና ክኹላዓና ከም ፈቃዱ ከመላለሰና ኣብ ቤቱ ክሃንፀና
كبيلاوين سرافيلاوين كوينا نأجلقلوتو تطاون نبل عم قدسو بحزم لنا بوخنا برز وصلنا لهيوتنا زكزانا سب كنكون زهبنا حيلي أكم زعم السلوخنا تاتنبار ود سب من منفساوي هيوت كوغوغون تداوينو خمت قدس باولوس تبلو أكادنا تيميتيوس معرف شدش لعسرت حدا نسخاقنا كاب كل هدام الدحري سبك منفساوي نتن سعب يبلو باولوس تيميتيوس كمعدان كنت كاب كل هدام مهدان انتهي مالتي بزح جزي مهدان زبكان بس مفرح بس مشغلال بس مزلع زعم السلوغانات ندبالو قينا منفساوي هيوت مهدان مالت بتحساس بخا بأمرخا بلبخا برديتكا كافتي كل كابزي أبيهرن كبيت كريستيانو كتعرفك زخيات مدراو قعزيهم نحكي السلسلة علاماتهم نبراهم نعجان انتهي وجههم بملو بيون علامة نبرا كابو كترح موسان مالك النهدام مالك توبا أي كمل لصل من بالي أي تغمني ملكا نأمرخا نلبخا مغناي بإماني نزي هيوتزي زيادة نأتي كنستمع غرف مثل كل منفساونتنا أهزيو زعزازي كخون اللو بس منفساي هو زنبار بخميلو بجمريا بس خاب موضع بس ناخذ قوان سريد بس ناخذ قد سيئد زيادة منفساونتنا خعبمو زيادة زيادة هم تموت بس خالد منفساونتنا بخمي كل نورو نخيل نزبر حتو بسرعة ما يصلوت هيوت كلونا يدل كلونا مدبات تكبريت اللي سرعة ما يصلوت هيوت كاب سرعة زباح ولنا نقر كيهنو معو قدامنا تنهم سبات مكون يبنونا سلازي سرعة ما يصلوت هيوت انترانا نقول مقصونتنا ركب نسكزي أبيهر عمنا خنا قد سعال سليبن لما هيوتنا نتلوته الزي أبيهر كالزاربا ناخل سمعه نحن ونجزي أبيهر من خلالنا صلاتنا مسجاننا ترعنا كنقرب دورات ركب جنبنا لذلك بومة المقصونتنا كم ناي أبون ولدن كم ناي أملاخ فطرن ركب نمع بلاي ينزل قصونتنا بخميك النور نزل حتى كابدس زي سجاو سرعات مرحا كله زي تأمنا نجار مرحا بزح يسر كابز عينك عزقت مخوات يو شكر وزلو بزح يزيد أتمرتك تراجع مزرخبنا يوم زبلنا يوم نقدر تراحلو كاب حشوش كاب مستر كاب سنيتات كاب بوليتيكاوي هيوت كاب عليت الناس كاب ربح جنزب عمل خطأوت تنقونا أكم زعم السلو زي ربح قدام بالكاسجاو سرعات منه كترحب كتوسن كلها كابون قريت تحت لهم كلها منفساوي هيوت كتبلاديو نجزي أبيه كتريو كتسمعو كتردو تأزازات قتبتسن عبيتوك نبرتخي تخيل أوش تأتينا خلنا نزارب كلنا منفساوي هيوتنا بخمي كل نورا نخلنا نزبر حتى صومن تقادلو النزوتا جزية صومن جزية تقادلو كلوانا اللو أجوامات يتخكل أنا كمان ساعات تنسليتنا تتصور تقادلو ممكن ندبر تقادلو بزحنا غريب المسائيات مرتخرخ بينا تقادلو مخمن كلنا نصلت مقدال باريو سمعت كان مقدسان مقدال بيت كريستيان من الناس مقدال سيطانا ناغانتون لمقوام عبي تقادلو مقبال زخم زعم السلبسون من تقادلو أزوكي لنا بزيابير مقارب كلنا زيادة بزيابير دمسوخن سنعن تبزيابير عقلنا زلو برخت تقبلنا اللي هو ملحنا حنكويت مقبال منفساوي هيوت نحرس بزعبي إنك زي قبر موت سلسخن من نحرس سراح مقبال ندخاتات زلنا تمامتا نستشقروا نستواتسوا نزحازوا دادان زي قلهم أما كلام زرقبوا نزياتهم أعقمنا زفقدوا حاجز نتسننا كلام لاخ قربيت مخان محازا مخان مقداس كنرن كلنا هيوتنا مبسامة عبي سباتك كم نكزي أبيه سبات قفلتنا يجمعوا ስለዚህ አምናይ ማሕረስ ስራሕ
بكبر كنساتف كلنا توم أكل شجر مكان ذركوا كالأويان كريستوس كوينا كريستوس كن هو كريستوس كن قربه مسلم كل شجر كان عملاقهم إذا مستمز حزن حزن مستمز حقوس الحقوس استسلام فلا يبشجر مكان ذركوا سأقول أخذ كلنا جوركم كلنا እግዚአብሔር በዚህ ስለተخبر መንፈሳዊነትና ዓለም ዚያዳ ለእግዚአብሔር ክብር ፈንቶ ቀረቡ በኋላ እናስተውላለን ተخبركم ክርስቶስ ሕዋቴን ሓተ ተኻለ መንፈሳዊነትና ዚያዳ ዓበ ዝኽእል ከም ተወትሪ ጊዜ ንብሎ ወትሩ ኣብ ቤተ ክርስቲያን ስታፍ ካብ ቤተ ክርስቲያን ተይብርሕ ካብ ቤተ ክርስቲያን ተይንቁረፅ ንስራሕ ንምሃር ዝተፈላለዩ ሕማማት ኣብ ሂወትና ንግበር ካብ ቤተ ክርስቲያን ግን ክርሕቕ የብለን ካብ ቤተ ክርስቲያን ተቆሪፅና ካብ ምስጢራት ተቆሪፅና ማለት እዩ ካብ ቃል ኣምላኽ ተቆሪፅና ማለት እዩ ካብ ሕብረት ኣሕዋት ተቆሪፅና ማለት እዩ ከይቤን ስራፊን ዝህቦ መዝሙር ምስጋና ካብ ምዝማር መኺርና ማለት እዩ ስለዚ በዓል ብስጋ ብሰይጣን ተጠቂዕና ካብ ኣምላኽ ክንሓድም ብዙሕ ተኽእሎ ኣሎ ማለት እዩ ነዚ ንምቁፅፃር እምበኣር ወትሪ ግዜ ሱታኺና ኣብ ቤተ ክርስቲያን መፂና ምስቲ ልዑል ኣምላኽና ምስቲ ዝተኮነና ነቲ መንፈሳዊ ህይወት ክንነብር ዝዕድመና ዘሎ ቅዱስ ጳውሎስ ንስኻትኩም ኣብ ክርስቶስ እንድሕር ኣለኹም ኮንኩም ኣብ መንፈስ ኣምላኽ ኢኹም ዘሎ ስለዚ ኣብ ስጋ የለኹም ኣብ ኣተሓሳስባ ናይ ዓለም የለኹም ኣብ ሓጢኣት የለኹም ኣብ ድሑር ወግዒ የለኹም እንታይ ደኣ ክርስቶስ ኣለኹም ዝብሎ ኣብኡ ክንነብር ይኽእለና ማለት እዩ መንፈሳዊ ህይወትና ኸ ብኸመይ ይምዕብል ንዝብል ሕቶ ከዓ ክርአጅ መንፈሳዊ ህይወትና ብኸመይ ይምዕብል ምዕባለ ኩሉ ግዜ ኣገዳሲ እዩ ከምቲ ናይ ትማሊ ዘይኮንካ ናይ ሎሚ ካልእ ተፅባሕካ ካልእ እናማዕበልካ ከይድ ቅዱስ ጳውሎስ ንጢሞቴዎስ እንታይ ኢልዎ እናዓባኻ ትኸይድ ከም ዘለኻ ኣብ ኩሉ ይፈለጥ ዕቤት ኣካላዊ ይኮነን ፊዚካሊ ይኮነን መንፈሳዊ ዕቤት ኣብ ቃል ኣምላኽ ዕቤት ናይ ጸሎት ዕቤት ናይ ኣገልግሎት ዕቤት ናይ በረኻት ዕቤት ኣብ ዕቤት ተርኢ ዘለኻ እናበለ ይዕድሙ ስለዚ መንፈሳዊ ህይወትና ብኸመይ ምዕብል ዝብል ቁፅሪ ሓደ ንክርስቶስ ብምኽታል መንፈሳዊ ህይወትና ኣዕብቕ ሞት ናይ ክርስቶስ ናይ ህይወትና ኣገዳሲ ኣርኣያ ወይ ኣብነት እዩ እዚ ድማ መንፈስ ኣምላኽ ዘልብሰናን ተልእኾና ንምፍፃም ዝኽእለናን ሓይሊ እንረኽበሉ ቁኑዕ ኣነባብራ እዩ ነቲ ክርስቶስ ብትሕትና ኣብ ድኻታት ዝነበሮ ፍሉይ ኣተኩሮ ኣብነትና ብምግባር ናብ ናጽነት ምልኣት ህይወት ዘብፅሓና መንገዲ እዩ ስለዚ ንክርስቶስ ብኩልና እንተምር ቅዱስ ጴጥሮስ እንታይ ብልሲ ክርስቶስ ኣሰሩ ምእንቲ ክትስዕቡ ኣብነቱ ወይ ከዓ ኣርኣያኡ ገዲፉልኩም ይብል ስለዚ መንፈሳዊ ህይወተይ ክዓቢ ድል እንተደኣ ኮይኑ ዝኾነ መንእሰይ እውን መንፈሳዊ ህይወቱ ንክዓቢ ዝሓቲ ሕቶ ክምለሰሉ ዝደሊ እንተደኣ ኮይኑ ክርስቶስ መንገድን ሓቅን ህይወትን ስለዝኾነ ንክርስቶስ ክስዕቦን ክኽተሎን ኣለዎ እቲ ክርስቶስ ኩሉ ዝገበሮ ስራሕ ኣብ ቃል ኣምላኽ ተጻሒፉ ስለ ዝርከብ ካነ እዚ ቃል እዚ ብፍሉይ መንገዲ ክነብሮ ክኽእል ኣለዎ ካልኣይ መንፈሳዊ ህይወትና ብኸመይ ነቕልል ዝብል ሕቶ ህይወትና ኣብ ቃል ኣምላኽ ምስራት ምትካል የድሊ ህይወትና ኣብ ቃል ኣምላኽ ዝተሰረተት ክትከውን የድልያ ብቃል ኣምላኽ ጌርና ምስ ክርስቶስ ንራኸብ ካብ ቃል ኣምላኽ ተበጊስና ድማ ንህይወትና ንነብራ እቲ ሓቀኛ መልክዕ ኣምላኽን መደቡን ከነለንኻ ዝሕግዘና ምዕራፍ እዩ እዚ ቃል ኣምላኽ ወትሪ ግዜ ክነንብቦ ኣብኡ ኣስተንትኖ ክንገብር እግዚኣብሔር ይዛረበና ከም ዘሎ ክንሰምዕ እሞ እግዚኣብሔር ባሪኻ ይሰማዕ ኣለሞ ተዛረብ ኢልና ብኣስተንትኖ ክንቀርቦም ከለና ሓቀኛ መልክዕ ንህይወትና ከመይ ክኾን ከም ዘለዎን ሓቀኛ መልክዕ ናይ እግዚኣብሔርን ናይ ድሕነት መደቡ ከነለለ ዝሕግዘና ምዕራፍ እዩ ቅዱስ ጴጥሮስ ብወገኑ ነዚ ቃል እዚ ከስተፈልኮሎ እንታይ ይብል እግዚአብሔር ሕያዋይ ምዃኑ ካብ ጣዕምኩም ባኡ ኣብ ድሕነትኩም ምንቲ ክትዓብዩ ረኸም ኣብ ድሕነትና ምንቲ ክንዓቢ ከምቶም ሕጂ ዝተወልዱ ህፃናት ነቲ ፅሩይ መንፈሳዊ ፀባ ማለት ቃል እግዚኣብሔር ብሓግዎ ቀዳማይ ጴጥሮስ 2:2-3 ቃል እግዚኣብሔር ክንምርኮ ኣብ ቃል እግዚኣብሔር ክንትካል እግዚአብሔር ሕያዋይ ጻድቅ ዘለዓለማዊ ሓደጋ ሓጢአት ደምሳስ በደል መፍቀር ንስሓ ናይ ለውጢ ህይወት ክንገብር ዝዕድመና ኣምላኽ ምዃኑ እንተደኣ ተረዲእናዮ ኣብ ድሕነትና ክንዓቢ ንደሊ እንተደኣ ኮይና እሞ ከዓ ኣብ መንፈሳዊ ህይወትና ከዓ ዝያዳ እናተኾላዕና ንኸይድ ተደሊና
يتشوي من فساو صبا تباحيل زلو مالت قال እግዚአብሔር ቅዱስ መጽሐፍ ከነብቦ የትልይ በፈጣሪና ንፈልጦ በቃሉን በምስጢራቱን ስለዝኾነ بفولي من قد من تخنا عبي بحدش سقومتي كان بقول نتيجة ببنا كنسل تمام بدل بالنستنتان استسنينا باب خونا له سلزي ما دباوتينا እግዚአብሔር ይዘርበና خمسة سنة كم تعقدنا زمان مفساو زوتنا زعبي منفس قدس سوينا قال እግዚአብሔር كان نبمو كم بحدش نايم باب سقومتي هوتنا وسيلنا نتيجة ببنا كنستنتنو عن هوتنا እግዚአብሔር اتهم قبل حتى النازل كم قبل مسنخل أزدوا تنامينا على مالتي سالساي نفساي هوتنا بخمي نعبد نزبل حتى أمنتنا سقاخ لبس كنسخوا لنا أمنتنا سقاخ لبس مزعل أمنت وصاني مالتي أمنتنا لمود كريستيانا وتوفيتنا أما عتاو هوتنا سقاخ لبس هالدوا سبانوس نتميتين سكما دون كله بإنت كان زحفر سب كي تخون صعب زحفر زي بلو نجم زي بلو عقل مخالبات سنف زبلك أماني كونن حما كريستيان زبلك كم قتاي أو صاير له أمنتنا عوشت ناس داخل بسالة إذا مالك أمنتنا مسكوننتنا قوة حدا له لكن نورا هيوتن لكن أملاخن ستعمل خوفن علوه بمنفس كريستوس زيت تنكف كفل هيوت ناختون يبنا أملاخنا مالت يسوس كريستوس نبلا أكلاتنا استقام ساتسارا خوفن علوه أكلاتنا بمولوها عينتنا نبلا أعداونا أعقارنا إذننا وننتنا بكريستوس استوحنا خوفن علوه بأوز من رحكونا مسلسة إمنتنا نشتمع عتاوه ونتنا كما تعتن على قوة أحد على إمنتنا أبيت خريستيان راح كبلت زي كنا أو كل ما التوي عنا ورانا كرابينا أبهلنا بفلاي أبجزينا أنا نورون إن حسبون بحثيرو كل قناتنا نازل تخون على إتنا أمنو أبكبابينا أبنا يسرح بوتنا أبيت مرتنا أمونغو فتوتنا أبزمادنا أبرختنا كسب لنا እግዚአብሔር ሰባት مخنا أمنت مخنا بس እግዚአብሔር ህይወት አخبردم ለደም مخنا أبهلنا وكترفت كنتو علنا إذا خنقبت الأخيرنا نايلو تمسح نختص لنا نحاول تسمنا خلوته برسينا خلوت التي كل هيوتنا زبده نظرات كله بتين نبرزنا من تساوي هيوت وكأمنتنا سقال ريسو سنزل نبر نزكت كنده نسقم أيقنا نأملاخن نايسقان نعلم نأملاخن بيننا بمفل لاي كريستوس أبقى هيوتنا بفتسون كفلنا يقولون مخنيات أمنت زي قول موجه لذي كن فرح لي يقولون تنك زي أبهر زي خبر لي وقعت عالم زبوس بسنة ذرات فلا لنحن كلامنا سبحانه سنة سيري لوي ويسوس معها من تخرب عالم ربحاتاتي لنسفتر اللي كله وين زغمت اللي كله كون وحق وزوال له نقخا سخان مين خيخات الدين ربحي حبتي هيوتي زمك حل حيلي تدعى المخوين نسخيخا أنتو بجبري كنالله دري لازم أبزرعنا يوم سلست عبيتنا تتعلم وكسوي جوتنا كعبي ناتنا نعود تنقصان بدري زيادة كتير تسوى عنه زيادة كتوى كنا نتحنى تسوى ملوتي تسوى محرتي تسوى نفوسي تسوى وقسناتي تسوى لازم دمسنا يوم نخزي كلام من نخنكل صلاة مسارة هيوتنا خوّن علوه انت زي تسألنا بس عم نخلق كم كزي قرنا نقدر كنسمعه كزي كيلنا عم استراس فتافين تزي بلنا عم قالوا استرقا كزي هيوت تزي بلنا بهيوت كنبر بقالوا مبرحي كي تزي كيلنا دورة حبات تباتي خص لزرنا بس عم نخلنا نحن بقين خلينا تزي مفسو هيوتنا كعبي ومزيادة ما يزيادة السرات كوينا نعلم نحن وتعطي كوينا كريستوس هيوتنا عن البسامة كمان بسيكون حنتقع نقول بين خلنا بقالوا صحف بزيكاي حنتقع تقولوا أي تقولوا زين
مسرتاዊ ቃል መምርሕን ዝገለጽና ኣምላኽ ባርሎም ህዋተይን ሓተይን ብፍሉይ ክንቀርቦ የድሊ እዚ ኣምላኽ እዚ ናይ በረኻትና ኣምላኽ ስለዝኾነ እቲ ራብዓይ መንፈሳውነት ህይወትና መንፈሳዊ ህይወትና ብኸመይ ንዕብል ዝብል ኣብ ማሕበራዊ ህይወት ይምዕብል እንታይ ማለት እዩ ኣብ ሓበራዊ ናይ ጸሎት ህይወትን ኣብ ቅዳሴን ዝተፈላለዩ ልጥርያዊ ስርዓት ኣምልኾ ብሓባር ምስ ካልኦት ክንሳተፍ ከለና ኣብ በዓላት ክንሳተፍ ከለና ብሰናይ ብናይ ውልቂ ድሌት ተበግሶ ብህይወት ብሓባር ኣብ ቤተ ክርስቲያን ብምድላይ መንፈሳውነት ክዓቢ ይኽእል ስለዚ ከም ሕብረት እቶም ኣመንቲ ኣብ ሓደ ነበሩ ኣብ ተፅባሕ ቤተ መቅደስ ይቆሙ ነበሩ ቋርፂ ይጽልዩ ነበሩ ዝተባህለ ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 2:47 እዚ ብፍላይ ድማ ንድኻታትን ውፅዓትን ምግልጋል ኣብ ስቅያቶም ምስታፍ ስለ ሓቅን ሰላምን ፍትሕን ክንሰርሕ ነቶም ድምፂ ኣልቦ ድምፆም ክንከውን ምስ ንፍትን መንፈሳውነትና ክዓቢ ስለዚ ማሕበራዊ ህይወትን ኣለዎ ማሕበራዊ መልክዕን ኣለዎ ስለዚ ኣብ ጸሎት ልጥርግያ ኣብ ቅዳሴ ኣብ ስርዓት ኣምልኾ ኣብ ስብዓታት ምስታፍ ብውልቆትን ብሓባር መንፈሳውነትና ተበግሶ ዝገብር ኣብ ቤተ ክርስቲያን ከለናድዮ ምጽዓር ኣብቶም ውፅዓትን ድኻታትን ንኣካቶም ከነገልግሉና መንፈሳውነትና ስጋብ ክንደይ ከም ዝዓቢ ንርኢ ምእንቲ ሓቅን ሰላምን ፍትሕን እግዚኣብሔር ዝኸብረሉ ህይወት ክንሰርሕ ነቶም ድምፂ ኣልቦ ዝኾኑ ድምፆም ክንከውን ተዳፈቲና በዚ ንዓቢ ኣለና ማለት እዩ ሓምሻ መንፈሳዊ ህይወትና ብኸመይ ንዕብል ዝብል ሕቶ ናይ ኣምላኽ ሰብ ብምዃን መንፈሳውነትና ይምዕብል ናይ ኣምላኽ ሰብ ብምዃን መንፈሳውነትና ይምዕብል ቅዱስ ጳውሎስ ነቲ ብእምነት ኮስኮስ ዝወረዶ ቲሞቴዎስ ክምዕዶ እንከሎ ንስኻ ግን አንተ ናይ እግዚኣብሔር ሰብ ካብ ኩሉ ህደም መድሓኒ ጽድቅን መንፈሳውነትን እምነትን ፍቕርን ትዕግስትን ሕያውነትን ሰዓት ጽቡቕ ናይ እምነት ገድለ ተጋደል ነታ ዝተፀዋዕካላ ኣብ ቅድሚ ብዙሓት ምስክር ጽቡቕ ምእማን ዝኣመንካላ ህይወት ዘላለም ሓዛ ስለዚ ብዙሕ ነገር ኣርእይዎ ማለት እዩ ጽድቂ መንፈሳውነት እምነት ፍቕሪ ትዕግስቲ ሕያውነት ሰዓት እዚ ክሰጥና ክንቀድርቲ መንፈሳዊ ህይወት ጀሚር ከለኻ ዝለዓለ ገድሊ ግን ኣለካ ኢልዎ ናይ እምነት ገድሊ ናይ እምነት በዛ እምነት እዚኣ ነታ ዝተፀዋዕካላ ኣብ ቅድሚ ብዙሓት ምስክር ኣብ ግዜ ጥምቀት ኔሮን ቁርባን ኣብቲ ትነብሮ ዘለኻ ብየሱስ ክርስቶስ ህይወት ምንባር ብምሉእ ዝተኣመንካሉ ስለዝኾነ ናይ ዘላለማዊ ህይወት ፅዋዕ ዝተፀዋዕካ ስለዝኾንካ ቀጣቢልካ ሓዛ ይብሎ ስለዚ ናይ ጥምቀትና ተስፋታት ብምሕዳስ ነቲ ንነብሮ ከባቢና ብምልዋጥ ተልእኮና ብምፍፃም ኣምላኽ ዝኸብረሉ ህይወት ክንነብር ይከኣል እዩ ካብ ኩሉ ናይ ኣምላኽ ዘይኮነ ሓሳባትን ነገራትን ተፈሪና ክንጓዓዝ ክንመርፅ ከዓ የድሊ ሻድሻይን መወዳእታ መንፈሳዊ ህይወትና ብኸመይ ንዕብል ዝብል ሕቶ ኣብ ፍቕሪ ኣምላኽ ብምንባር መንፈሳውነትና ይምዕብል ኣብ ፍቕሪ ኣምላኽ እግዚኣብሔር ፍቕሪ እታ ካብ መጀመርያ ዝሰማዕናያ ንዓኻትኩም ነገራት ዘለና እዚኣ ህይወት ተገሊፃ እግዚኣብሔር ፍቕሪ ኢልዎ ዮሃንስ ወንጌላዊ ብሓቂ መንፈሳውነትና ክንዕብል እግዚኣብሔር ከም ዘፍቅረናን ቀፃሊ ከም ዝሓልየልና ምስ ንርዳእ እዩ ካብኡ ነቒልና ብምሉእ ልብና ሓይልናን ኣእምሮናን ሞሳ ክንመልሰሉ ኣብ ጸሎትን ተጋድሎን ኩሉ ህይወትና ብምልኣት ናይ ክርስቶስ ምስ ነቕርብ ናይ ህይወትና ለውጥን ጸጋን ዝበዝሖ ክርስትና ክንነብር ይከኣል ስለዚ እቲ መንፈሳዊ ህይወትና ከምቲ እግዚኣብሔር ዘፍቀረና ንሕና እውን ዝሓየለ መልክዑ ከምቲ ኣብ ኦሪት ዘዳግም ምዕራፍ 6:9 ተጠቂሱ ዘሎ ወእስራኤል ስማ እግዚኣብሔር ኣምላኽና በይኖም ኣምላኽ እዩ እዚ እግዚኣብሔር እዚ ብምሉእ ሓይልኻ ብምሉእ ኣእምሮኻ ብምልብኻ ኣፍቅር ዝበሎ ካብኡ ነቒልና ብምሉእ ሓይልናን ኣእምሮናን ሞሳ ክንመልሰሉ ክነፍቅሮ ኣብ ጸሎትን ተጋድሎ ኩሉ ህይወትና ብምልኣት ንክርስቶስ ክንቐርብ ኣብ ጀመርናሉ ህይወትና ለውጢ ዝበዝሖ በረኸት ዝዓዘዞ ክኸውን ይኽእል እዩ ዝኸበርኩም ኣሕዋትን ኣሓትን እዚ ካብዚ ሓሳብ ንቒልና ነዚ ኩሉ ሕጂ ኣብ ቀዳማይ ክፋል ክንጥምቶም ዝፀናና ሓሳባት ኣግምት ብምእታው መንፈሳውነትና ብሓቂ እዋናዊ ጉዳይ እዩ ምክንያቱ መንፈሳውነት ክንነብር ፀዋዕታ ናይ ኣምላኽ ምስ ጳውሎስ ኢልዎ እዩ ኣብቲ ናይ ሮሜ ምዕራፍ 8 ካብ 5 ጀሚሩ ዘሎ ማለት እዩ ስጋዊ ናይ ስጋ ነገር እዮም ዝሓስቡ መንፈሳዊ ግን ናይ መንፈስ ነገር እዮም ዝሓስቡ ምኸመይ መንፈሳዊ ነገር ምሕሳብ ኣብ ህይወትካ ሰላምን ጥዕናን እዩ ዘምፅእ ዝበሎ ኣብ ህይወትና ለውጢ በረኸት ቡራኪ ፀጋ ናይ እግዚኣብሔር ክመፅእ ንደልዮ እንተደኣ ኮይና ንእግዚኣብሔር ዝያዳ ክንስዕቦ ከነምልኾ ክንክተሎ ብሓቂ ለውጢ ዘለዎ ህይወት ክንነብር ብፍላይ ከዓ ካብዚ ንሰምዖ ንሪኦ ዘበለ ወፂና እግዚኣብሔር ዝጥቀመልና ሰባት ኮይና ንካልኦት kana እግዚኣብሔር ንተኸነ
كنمزون تساوي هيوت كننبر كنقدم علمنا كريستنا ناي لما دا يكونن كريستنا ناي صنيحني يكونن ሃይማኖት ናይ صنيحني يكونن ሃይማኖት እትነብሮ ክርስትና እትመስክረሉ ህይወት እትገዛሉ ሓንሳብ ለአምላክ ምስተዋሃብካ ካልእ ዘይትወሃበሉ ህይወት ምዃኑ ንሕና ክንቅፅል እግዚአብሔር ይሓግዘና እግዚአብሔር استمرت زي أقداسي صباحهم كلا يكفلوا كرينا እግዚአብሔር ይባርኩም ጸጋ ወታይስ ክርስቶስ አብረን ተማሃጥኩም ይብዛሕ አሜን ናይ ጽባሕ ምሽት ፕሮግራምና ድሕሪ መውፀሪያ ንጸልይ ቅዱስን ዘላለማውን ዝኾንካ እግዚአብሔር አምላኽ ነመስግነካ ኣለና እግዚአብሔር